ikadi ikadi ana soo helay haddaan ku tusi waayo been aan ahay been baan sheegay isugada awe ma ku jirtaa gabadhiina adeertay iyadaa soo dhigtay ahayd isuga ana tusay hagee la daa waa kana daa neefkaas wax aad sixirkii inagu aad samaynayseen ayaa dadka ula timid ma arkaysiin haddaba hay maxaa tiradaa been ta sixirkii ka weyn adiga kaa been badan marka adiga ayaa kaa been badan neefka soomaalidu soo dhigtay aacay ee la aasay ee dadkii xoolo dhaqatada soomaaliyeed daweysanayeen baad intaad sawir ka soo qaaday tir ciise sixirkii buu samaynayaa ilaa waxaad inagu samaynayseen ta annagu way noo fiican tahay waxay noogu fiican tahay kuu sheegay wixaad samaynaysaan markaad dadkii noo sheegtay waa kuwa yaacay daawad ilaahay baa nagu dheershay cawaanka cawaanku dhalay waa kaaka dadka la hadlay talaba ninka aan kuu sheegaya waa tan tanina eeg waxaad tiri dagaalka soo gal isagu dhagaxi buu fadhiya adu dagaalka ma soo gashi adiga wuxuu sheekha nagu sheegay uu yidhi kuwa subag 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 subxii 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 yidhaahda 150 baa laga siistay buu kuleeyay caagada yare malabka ah markaasay 150na waxay ku cunaan buu yidhi bun 150na waxay ku galaan buu yidhi dhalooyinka siidaana way soo qaadaan intaad xabashida iyo casayti iyo maashi kale aad tegaysid eed ka soo dhex hadlayso aduu maatimaadid sodiga dhoofee tigidh ka goostay soo dhaadha kaalay dariiqa adigu kani kaagama baan inaad u sheegtid adigu kaalay intaad xabashada u tegaysid eed jaadka iyo xabashada iyo tallada iyo doomada aad cabayso jubileer sakhraan kaalay itoobiyay xabashiyay xabashada waa nigaga baxday weliba inadaba socotaa haddana waxaa tiraadaan oromaan jaarnahay isaga laftigiisu wuxuu lahaa oromaan anagu jaarnahay maanta ma oromaa doonaysaan inay nidaafacdo oroma iyadii bay teedii haysataa qoomiyadii itoobiya iyadii bay toodii haysataa haye ayaa wax nii qabanaya marka haddaad garanaysiin inaad waxba iska celinaynin dhul aanaad xuug ku qaadan karaynin hubkii waaweyn ayaad sidatay ta waa lagaaga damiimido waa lagu soo qaatay dadkan maati bay ahaayeen caruur bay ahaayeen hubkii ma lagaa soo daba qaatay maxaad la cabaadaysaan marka maxaad la ooyaysaan maxay beeniinii tari gacanta hubka ayuu ku jiraa waa kan dhan waad ka ooyaysaa tikadaha xidha da maxayga gooya 10 tikad haddaad goysid maxaa naga galay baabuurada etoobiya ee jiidka ah ee hubka sida ee raashinka sida ee sonkorta sida guba bal inay dhulka nooga kiin qaadaan bal inay inta yimaadiin dhulkayaga nii qaadaan etoobiya ay cadayti nii qaaday candhuufa nii qaaday garbaciisa nii qaaday dardhaba nii qaado ay jigjigan nii soo qaado inay sayl cani soo qaado dhulkaad sheegaysaen aqli ma leh ciise soomaali maaha ciise ma damna bal cabsida niga siisa ciise soomaali maaha ciise ow baad soo qaadateen maxaa dhirada ay hubka awoodigu sheegay oo dhan rasaas waaweyn baad soo qaadateen de hubkun baa lagu soo qaatay adigana gaariyada soo kaxaysata waa lagu soo kaxaysta markaad lagu arkay dad aan hub haysan oo midiyii lagu ururiyey oo qoryihii laga qaaday oo shacaba oo xoolo dhaqata ah mayna lagu daynayaad moodaysid maynaad sii fadhinaysid ood madana joogaysid ood dhufaysadan ku jiraysid baad moodaysid waa lagaa daba yimid un waxa dadkiin aad ku waalaysaad ku laynaysaan wixii facebooka dhex yaalay baad sawir ka soo qaadaysaa ummadiinnii baad ku leedahay bal daawada baad leedahay ciisena sixre haddii hay waakan lagaa daba keenay beenta sixirka ka weyn inay beentu sixirka ka weyn tahay ayaad og tahay markaad dadka sixiroo been u sheeg baad leedahay soo ma adigu kaalay ninkana qorigu sitaa sonkorta iyo xoolaad sheegaysidna candhuufay kuu soo marayeen maxaad tiraahe ciisoo ma diyaarad baad raaci ma afkaaga waxaad ka tiraa ku hela haddaba xaggeed mari dee candhuufo ciisaaleh dhulkaaad soo dhex maraysay ciisaa iska wada lahaa maanta dee ma diyaarada inagu guri etoobiya xitaa hadduu heshiis dhaco xaggee soo dhex mari doontiin gawaani ma sii joogi doontaa xitaa qofku markuu wax samaynayo wuxuu ka fikiraa war waxaan si ay waxba iiga daba imin maxaan ka sameeyaa aqliyood ku fikiraysaan marka haddaad aqli aad ku fikirtaan leediin ma hooyadiin ba qaawanaan lahayd bal daawada ilaahay baa nagu dhaashay rag iyo dumar afsoo afka ma yaqaana buu ku leeyay saasay u wada caytamayaanna rag iyo dumar uu usoo wada jawaabin wixii buu ku caddeeyey inaad arkay wixii yaraa lagu xamanayay ayuu ku caddeeyey bal daawada ilaa dumarkoogii dharkii maxaa dhahaa shaashida ayay xidhaan iska dhigaan inay dhaqanka lahaan jireen kolay dharka shaashida xidhaan oo dhul ma lihid dhulka soomaaliyeed oo dhan buu ciise leeyahay uu soomaalinimo ku leeyahy baddaa dhararka weyn le ayuu ciise leeyahay uu soomaali oo waa soomaali
adiga buuraha dul fadhiyay danaa kilo adaa mareeyta ku dhasha ma ku sheega magacyadaada lagu oran jiray waliba isagu niimuu sheegin anaa nii sheegaya ila daawad anaa afkiina nii barta anaa imika googleka ka bartay aan faray cafaariid aan faray udra ninkiiba ka cabaadeene de ma soo sixraysaan aniga sixir maysa samaynaysaa ما يدليس شاشته ما يدليس عاوز ليجست هذا بركي عيار بوا عن فري عفاريد عن فري ديرابلي عن فري دناني عن فري ليك ديلو ليك ديلو عن فري ليك ديروي عن فري عفاريد عن فري دناني انت بني ما ورجرين ضمير ما ده هنجرين ما هذا قاعد عرونا يساند امك عاود ان هذا نيجا عايده وحنا هيني ما قمنا يده لكن النجم هذا هيدين وهذا هيدين ليكديروي بعد هيدين ليكديروي عرورتي الدميرة بعد هيدين عرورتي أيده كاتب في المطار بعد هيدين ما هذا العايز أنا مركا مركا ورا ما هي أي إم بدن بعد إم بدن بعد هستين إم بدن بعد حول اللهين يكسان اللهين كسي حتين إن أتكسي هردي سان بعد موديسي إن أتعديتي عن لوفا كتر ميسان إن أتمحل رضاي كوب الله عرن إنسان بعد موديسي ورجي وجي سوماليا علي سخران جيبيلر واحد كتر هذا كان واكن كان أتصاحب كل ود تين دمانتي أم هذا رضاي إن إنا قط كارسان بكو دشان إن نيجا دادي جد بورسي يا عن فروي ودر دشان المع علي دبور من نيجا كان كده جوف معدار أو برة محايد ناشي كره لف عيسى هني ساق هذا هين يدافعوا شلي مركو نيشي كيني واتكو فرح سنة ده سوما أما على الكويرة ترد كجوتي كجلاي ويلو تجع فر تبى برا أو تبى بركيني أو هو كيني أو عيدا كيني كورن الذيني رجيني ده رجبا نجوري مدي عروري يا هوان بالله يسهل إن تقولي ستاد مو ديسي فدت بعد بيجي سين مالي دوا كاردا ماتي كالي كالي يدين ما إنا قلنا كدافعي دي رجع جباي أما تنيلو أويا يا علاش كأويا يا إنا قط بكم دا على الحمد أو عيسى وهاي ولاشي هو يدي أبي ودنا ما كان عارنك ورعانك النور دقينا علي أرادو قرمدي أرادو قرمو كعلي شال علم علي ماذا هاي نادو قرمتان دي ما تكعلي سا مسايمة كاسم عيبا نية أبتقي نيكا دابتقو وهاي دين أهب نسينا يا سيل عباد قادنا يسان واحد كدو ليسان مصبيحي كل بعجلد نيشدو هاي عجلدو نيشدو إنا قود ويدية إنا قود بين يقولي علم علي ما نسكننا هاي عيسى الصومالي ماها أنا نلا دلتين ها أبود بهلين قرنين كل أتنات قد برسنا إنا قط وأنك جاري نك إنا قط للي ما قرنيش وأنك جاري صومالي ولا شيء هو يدي أبي دلين أقدر تدور دماني كارتسين أقل كلي أتجبوت كل هاي كارتسين أفني فاسيس أيها اللي دحرك قيف صدع الصقي ولا ليه هو كل أقل كابل هاي ما دام اللي يبين يبي تلو ولا شيء أن العيسى قبل أنا جي يبيه كوي كله أوكي بيردينه ويكي يبين أنا جا عرورته دكتي قتني جي يبيه نفتح قبل حدوه وحوري مع عيسى جور جي يجي دحره ها على الحمد هذا دحره قف مركو أور كبكه وأقدت قبا وردت أنا وحبه قديمين أبكه سلاس حوري صلا دحره والله دحره والله دحلي بورا ما لقى دحلي دونه أنت عيسى ده وده يسين ده أنا كروح حصة أوجلي إبابي وعيسيتي عيسى عده يلا كي عنفر عيسى كو عده يا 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 اوه وي بابا ده. بابا حدي انا سبر او تجين بان بان شاكي انا الصومالية اي مركا بس كل اضاعي صومالي با اي دوني سيني خوصو قلبتا مركا موحد دوني سيني ناني راهنو محال راضي الدناكي لان نحي اله هنقول دير شي بل اقل حمدو ده تي اي صدر سيدن غوريلا أنا كي سومالي لان بس دبر دكتاي مر سومالي لان بعيانه وحيد هذه سومالي لان بنقول سودوش وهذا حجر الشباب بناتي مدن سومالي أنا نجيجي مدي كيني أنا نجيجي مدي تدعو دهس أجل هذا واحد ترى يان أجل دي نوا وضح يانه هذا حجر أكو شاكينة يا سومالي لان بنقول سودوش حتى أنا أكو شاكينة يا سومالي لان ما تاجر سن هاي سومالي لان وين اللي دبجوك سدو سومالي لان حكا علني حكيك هو سامري حقوي ساقو سامري حقيقة سامري قد يبوسي بليش اسكو قادنا متين اسكو درسنا متين يا بل أقلي جين وقع هذا وكابا دتين كده ما يصير مركز صاد دتك كل دين بين بشيء يعني
إنه بنتا بنتا كده ما ذي أو بنتا كده إنت محو كوكا بني أنا إني كان يمك أي شيء بنبو نيش أجي أنا كي أجلس دب عدد عيسى نعبت أنا كي عيسى لا أنا قاضو أنا كي أسكت دب قاض عقدة بقى هو يسبك أوجا بس لو حد يسري إلى يا فرتكي هنون كام ميرم بان هينا أو حسينا حباليهم بحسوسا يا تاريخ يوتيوب بدري أيو رجبوتي أديك سيلعي سيلعي ستدرع لوحرة هذا كبير مشاك سيل عرقي لها سيل عبرونت من ذلك مركو الدامة عقلية فرانسيسكو عربتي ودك كجن عسين يسي اي دبادك الصوماليين إلا دينا كقادان نروكا صومالي دا يعيسا محاكا دنبيسي بيت كاقا ميل لغو عاصو انا حبالا قارة دا لغو عاصو او ويدا بيها يساما كابا بيل نيشيك إنا لله وراني سلامي تاما نصوك علي علي جبلان dadka leedahay kaalay adigu kaalay inta xabashiyada iyo ka taki farlay subuga subi ee kartay du waxa keenay sheekhan sheegay marka xagga gashaan ee gotagana ku bixinaysey baana zinada iyo naagaha suuqa ee xagga ku dubeynaysey ee tuberculoska iyo sidaaga aad ka wada qaadeen maxaa soo galisay ninka aad u faanisay sokorta ninka sokorta ni keenay uu shaqeysanay masala qadiisinay جبلر حوج سكرت النية كني ما أنت سكر حاجتك كنيسة إيشك سكر حاجتك كنيسة إما كذا ما بين الله فرد ده ما حان لغو دعي وحبي لغو مدعي واحد النجو يسكوب جيستين ما نهلا عفرا ما حان لغو دعي نيو هاي الكي ما بدي قالمين أن جبهدوه ما بدي قالمين وأكون مرين في جوا جبهدوه ما بدي قالمين نيو هاي الكم بدي قالمين بنوري حاجات كسوس عتين إيشك حاجات كسوس عتين ما حان يسوي ذي تاني كي دوف كي ميد بيجيرو دو دبيسا سومالي قلبت غوريو غوبني مان لي اوغاسكا انا واخبا كما شي غورت اوغاسكا ان اتشيكتي يا ددكي نادو شيكتي تيرادا اوغاس وعايس وار اوغاس وعايس مالها دراكيلدا اوغاس وعايس كدشا اوغاس وعايس ام سبو قولو سن وا اوديغي دغار كاني لا غلاي مغعيسا مكو عل عليا ددكي ناد دونيسا ان ادو خشيكتو اود كدا دحيسو او تيرادا سومالي بان لا هادليا مصطفى مهر هذا يعني وقاس كينج مصطفى نانيستي سمجرنيس مجيء سمجرنيس أضان سعيد عفرت وقاش يا كيس وترى وقاس وعيس وقاس مصطفى وقاس وعيس ويا وقاس وعيس ما نشجع سامرد وقاس وعيس عيسى وقاس وعيس بايس تعميك وقاس وعيس بقول بقول سنكور مودنك كتير إلى من حرست جنة الفردوسة وقاس وعيس وعكور وقاس حسن هرسي adu garma sultanada lahayd markii aad leedahay sultan keega ayda ma sultanayd lahayd soo niga qawnaa hada waxaad sultan ku sameysanaysan ed boqortooy ku sameysanaysan maxaa tiri ali jibilal sultan ali mirh ayad wax ka sheegtay ba tiri ma ninka ciise adugu sultan ali mirh ayad tiri hayle salaasi waa xiba lagu sameeyaa dabasaas buu hayle salaasi horta waa bani loobay waxaan ku waydii maada sultanna ku faano oo iraada hayle salaasi basaas buu ahaa عند قريقة نسيت عبشي حيلي سلاسة تصور راعدي مليلك بات تصور راعدي تلياني بات تصور راعدي محاد قابل عديتي عندو فمكو قابل بس اسبوها حد وحا هيني حيلي سلاسة كو اكسب ريهو ما دركين بلاد الله حرا يوغاس حسن ايوحو كاها يتوبية الساقع اسكينا يوغاس حسن مو هوس بدين دلبو لها ديغان بوكو لها بقربوها الهي هون حريستي إلهي بابو قرأي لعزيو إتوبيا أيها حكاوي دي أدقى ما ماتت إتوبيا بان كوشكت وابا حدودك إنه كبابيسي وقاس حسن تدك إسلام كول الله ينا أي وقاسدي يسالدين تي إسلام كو أي حتى أرمض لها أو عراري أيو إلي دادك يقول لديلو مركا من نفتي دان بدبادية كوان هدير دينتان أنا هن دينتو كاتفاني نيسيد أي بساس كوها درع موحدي شادر موحدي صومالي أورد كتغي المعلم مرح صومالي يتجين صومالي بقودين يسي أبال كوجين واحد كدك تينا تريدين أفك سياد برا سياد برا أف جوني ملهيني لاون حريستو سياد برا مدحوينه صومالي أضوع سياد برا أفك أتكوها الله يسان أتقرا يسان كين بريبوها كين قريبوها كين لاتين كين نقول ضريبوها سياد برا سياد برا أبال بنقوله يعني أفك ما تسوم بريسين إنك بلا أبال تاي إنك بلا دقن تاي إنك بلا نصر تاي تابع عدين إسا إنك بلا نصب تاي أو بلا دقن تاي دنا كيلو وقاس حاس
ee waxaan la hadlayaa afkii siyaad barre af gooniye ma lahayn nin Soomaaliyeed buu ahaa siyaad barre waa ninka laatiinka lagu daray ee afka nigu qoray sakhraan aqli malihid xumaan socota goormeed bogsanaydee goormeed bogsanaysaa isha bas aan badan bukaysaa muxuu ahaa ilaa u naxariistee iraaq saddam xuseen maya waxaan ujeedaa saddam xuseen ma ahayn مصر يا أيها العرب بوري يا أيها الصومال بوري بالنصب كان نهداه يا أيها العنفر والعفاريد بوري عنفرتي عفاريد دين ده شاي إيسو إيسو قرمة دوني يا بالدعوة إليه من يقول شيء ما إيه مكان مقع دوني سان ما إيه مكان نصبات دوني سان ما إيه مكان دقال خبراتين وده بقى الأركي لها ان جيبوتي ماجوريتي مينوريتي مو حن جيرين ما كشا كان اسا كانوا انا سو سودا وا انو بريتوري بري بان لايف عادي اه تلكو نيما هليلايو رالي هذا وا اني اركي مشا تري غددمي وا انا سو غلاي قيلدان دسك او ديديا مرتيدن دخ فديي ها بو شاغيا والله على عمره سعفر ود قيوسي بنت السحر كوين بنت وين السحر كوين تاي نيف سومالي ليد هادو سو دغتاي وأنا أقول داوتي أنا في مكوكو عليا عذر كم بل قد ويني ضد لقوم السحري ضد باكستيون لويدين ولا قولها إن إن عدد جنجان تهاي وداخل اللي هين أيام كنت صيا واقع نافكو إيه نافكو واقع حالي يري ضد ك دوي سعدة لكن سعدة بس عطيه وعم كوري بين هذا هذا كوكو خشفته إن بين هذا شيء قصة هذا كأ وهذا كبرنا خيالة وأنا أقول لك أن أنا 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 سوماليد waa taawi taawi yaa سوماليد tiigi sidii ana ku tay ma ku dhigeysiya سوماليد aan dhigeysiinayna u kaadi ma ku dhigeysiya suu horta walaalayo waan salaam yaa mar labaad sanad wanaagsan sanadka sanadkiisa caafimaad cimri darar bash bash iyo barwaaqo waa sal waa sanadkii islaamka waan faraxsanahay ma boonaaneed oo baa taqaani christmaska waan sanad qaali ah soo galay sanad wanaagsan baan leeyahay calankayagi oo xor ah ilaahay u cadu gacanta u gelin عديتي عنده فوق لبها بين بالصحة إله عدو عيد يده يعرض يده يجريها يجا يدين تيده بقى عنده وقولين اللهم آمين بالله سنة كسنة كي سنة جور حلال أه أنت تجور كدانس الشباب كصومالية شباب كإسلام ك أنت بقت الله عافيو إن أول من مشوك عيني الله كعيد ترى سنة كسنة كي سيلاء عافم ما كنا ذا نحن نجوب دعسومه عفري ما حينيش أجا ودمت كيني إنك على إيش الشيء يقولي واندم ما لنا ده قال كأنه دان جوجو إنه واندم ما لنا ده هذا تجار نيسان محصودون نيسان عديتي عنده فوق جرب عيسى هذا لهي أتكون دم معتان آخرنا عذاب سما هذا كده ما نسمعه بين بني شيء رنتو بتك عارك إنسان وان كلا جبناي عن فري محيبا نقدر نحتو سواح كلا جبتين مجرو جو صور عبي بنتك حديدا بنتك كود حديدين هسه إلى دقيس تاس خطر أكوش ريا وصومال هذا قيشك بين بالغوص وشجية تاريخ بين أنت لغوص وقرب بالغوري عيسى واحد كتير هذا بارو مايو أب مايو وعند الله هين أو داير كبيه اللعبة حتى ماشى داير كما كان قد ضيع منايا أيك علم ما أربى أيك علمي ما حبش بأيك علم